Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que tout le monde va bien à travers la chaîne. Donc après mon riyab quelques pratiquement 3 semaines, les 3 semaines de vacances où l'insan était obligé de se déconnecter un petit peu et de profiter donc je reviens dans le fil de l'actualité à travers votre chaîne. J'espère que le contenu, Inch'Allah, vous plaira toujours. Il sera à la hauteur de vos attentes et vous ramènera une pleine satisfaction, Inch'Allah. Je souhaite une reprise à ceux qui reprennent et de très bonnes vacances à ceux qui partent en vacances. Ça marchera. Donc l'actualité, récemment, il y a eu beaucoup de choses. Les salahs, je ne vais pas pouvoir malheureusement remonter comme le fil de l'actualité. L'actualité. On va essayer au fur et à mesure de faire une chronologie logique et d'aborder certains sujets. قبل ما نبدا كاين واحد الملاحظه لاحظتها سمعتوا كاع بالحادثه اللي صارت في بيروت لبنان suite à المشكل هذاك اللي صار مع الامونيترات لي زونغري اللي نعرفوهم les engrais destinés, faut préciser, destinés à l'épandage, pour l'agriculture intensive, à l'épandage, les céréales. D'accord? Et la hadak, mais يستعملوش pour n'importe quelle agriculture. D'accord? Il est destiné à l'épandage, le 33.5, destiné à l'épandage pour l'agriculture intensif ou enrichir les terres pauvres, les céréales. D'accord? هذه النقطة لازم تفهموها ديجا أولاتها. قبل ما نهضر شفت هشام عبود شفت واسمو هذاك beaucoup de personnes dont Hicham Aboud. C'est la vidéo je crois qui m'a dérangé le plus. وين هضر على le stockage في le port d'Alger. قال لهم le port d'Alger il y a des stockages de produits chimiques, il y a des stockages d'hydrocarbures dans le port d'Alger. Ce n'est pas normal. Alger est راهي مهددة كيما بيروت du jour au lendemain تقدر تصرى لنا مشكل كيما اللي صرا في بيروت. Donc قبل ما انا ça m'a dérangé. Ça dérange quand en vacances لو كان درت une vidéo aussitôt ونريبوندي له directement. مانيش عارف شكون البنادم هذايا اللي راهو يعطي له في لي renseignements. هذا صحافي. C'est un littéraire صحافي نطلب من الناس ونطلب من هذا الحيوان البشري حاشاكم تاع هشام عبود قبل ما يهضر يسقسي لي جون دو تكنيك كيما انايا جو سوي تكنيك نهار اللي يكون عندي مشكل ليتيرير ولا مشكل في التاريخ ولا مشكل في السياسه العامه ولا نبحث قبل ما نهضر قبل ما avant de début كيما يقول لكم avant de débiter du grand n'importe quoi من فمي. Ça marche. الامونيترات هادوما كيما يقول لكم ont été stockés في هذا le port qui n'est pas destiné في بيروت à recevoir les engrais هادوما. سمعتوا بالhistoire تاع لو كارغو روس هذاك ديلابري اللي حبسوا les autorités libanaises parce qu'il était dans leurs eaux territoriales. صابوه باللي les manifestants n'étaient pas conformes. La cargaison était stockée en vrac n'était pas conforme. Ça bouffait عدة مشاكل qui traversaient leur كما يقول لكم leur espace maritime. Donc القانون الدولي يسمح للبنان تقاطع وتدخل وتريكوبيري هذا البابور به بسلعته. Ça marche. Donc هذاك الشيء اللي صرا. وما صرا لهم مشكل ادمينستراتيف derrière ils l'ont stocké حطوه في ان هونغار هذوك لي زامونيترات. و derrière effectivement صرا مشكل administratif bureaucratique qui a fait que هذاك الشيء قاعد مبلوكي très très longtemps. Donc إهمال فيها إهمال هي فيها إهمال. Ça marche. Donc ils se sont dit tiens le produit هذا il est inerte ما يديرونجيش محطوط في كوان كي نريقليو المشكل مع l'armateur مع البلاد اللي جا منه البلاد كي فا وين رايحه هذه السلعه هذه كي نريقليو on va voir qu'est-ce qu'on va en faire de ces produits. خلاوه dans un coin. هذه تصرا des fois في des ports que ça soit عندنا ولا dans d'autres ports تلقاو des conteneurs بالك ولا des produits فيهم مشكل اداري قعدوا مبلوكين 5 ans 6 ans 10 ans. D'accord? Des fois يديروا سيزي يبيعوهم
Des fois, mais ماشي المشكل المهم يعني هذا le genre de problème peut arriver à n'importe quel pays. حنا في الجزائر ما عندناش ستوكاج تاع امونيترات في البور دالجي. اون فراك جو بريسيس يقدر يصرى ان ديباركمون باسكو الحمد لله رانا ننتجوا الامونيترات في بلادنا. هذه حنا يخرج من لوزين يروح لدي بلاتفورم سبيسيال يروح عند لي كليون ستادير عند لي كوبيراتيف اغريكول الجيريان داكور سورتو في لي او بلاطو. هادشي معروف. واللي يروح على الاكسبور يتشارجا من البور قدام لو سيت دو برودكسيون. ما عندناش ستوكاج دامونيترات في البور دالجي يا هشام عبود. دونك قبل ما تهضر وتخلط وتطرش رونسينيو توا تري تري بيان. هضر على لي برودوي شيميك كاع لي بور تاع الموند يا حيوان بشري حاشاكم يا حيوانات بشريه قبل ما تطرشوا لي بور تاع العالم باسره. الانسان اللي فواياج اللي راح شاف البور دونفيرس شاف البور تاع مارسي شاف لو بور تاع لو افر شاف لو بور تاع سان فرانسيسكو شاف اشياء من هذا القبيل في كاع لي بور في العالم. جو بريسيس في العالم باسره تلقاو دي تيرمينو غازيي à proximité, تلقاو du gaz, تلقاو du pétrole, ou تلقاو du stockage de produits chimiques. وعلاه هذاك البرودوي chimique, des fois, il est stocké destiné à l'export. Des fois, importa. Donc, il faut bien des espaces destinés à الستوكاج. faut bien que الجزائر كاين مواد كيميائيه ما ننتجوهمش نامبورتيوهم. منين يدخلوا من عندنا هناك يدخلوا من السماء اوتوماتيكمون يجوزوا من البور يجوزوا دون دي زون دو ستوكاج ومنا وهذا الشيء من القبيل. لازم لي باتو اللي كي ترانزيت دون طون بيي لازم لهم لي زيدروكاربور باش يمشيو. لازم لهم الفيول لور لازم لهم لا غريس. كاين دي باتو عندهم دي شوديير ا غاز يمشيو بالغاز. دونك يتفو دو ستوكاج ديدروكاربور في كل لي بور تاع لو موند. تروح لو بور مثلا تاع مارسي ولا البور تاع انفيرس تشوف لو تيرمينال غازيي بترولي اكوتي تنخلع. il est à proximité de la ville. صدقوني معظم لي بور اوروبيين ولا لي بور مونديو الكبار داكور لي غران بور المعروفين تلقاو لا فيل اكوتي وكاين ستوكاج تاع منتوجات كيميائيه ديفيرسي فاريي اكوتي دو لا فيل. Je ne citerai pas de nom de ville, mais il y a des villes à 500 mètres, تلقاو des stockages carrément تاع امونيترات. داكور دونك يا هشام عبود قبل ما زعما تنوي وتتمنى لا ميم اكسبلوزيون اللي صارت في الجزائر تتمناها تصرى عندنا خمم. البور دالجي بو سي با ان بور سيك. سو ني با ان بور سيك دو كونتينر فيه المنتوجات فيه كلش كاع لي بور في العالم جوزو. جو فو دوموند فو روماركي فو باسي دوفون لي بور vous allez trouver une zone يعني الترونسبور تاع لي بيرسون une zone تاع transport de marchandises une zone تاع لي كونتينر une zone تاع لي برودوي شيميك اون فراك ولا سو كونتينر. هذه في العالم باسره كاينه. دونك هذوك لي بور تاع الموند كاع مهددين سي تو افي نورمال. وعلاه كاين دي سيرفيس دو سيكوريتي اي دي سيرفيس qui s'occupent de la sécurité et de la sûreté في هاد لي زون دو ستوكاج هادوما. داكو حبابنا. دونك تسمع الناس يهضر قال لك البور دالجي كوم باغازا زعما سي اون ابيراسيون سي لو سول بور اللي راح يصرى فيه مشاكل في العالم مور البور تاع بيروت. بيروت قلت لكم اهمال هما اهمال. وما كنعاود في لا دوزيام فاز تاع لا فيديو دي جو فو دير واش صار بالضبط ولا ماشي صار بالضبط يعني دابخي موا دابخي سكو جي اوبسيرفي داكور واش صار بالضبط مي نتيجه اهمال. دونك في البور دالجي باراي اهمال. لو كان او نيفو سيكوريتي ما نديروش الخدمه يدخل واحد يشعل لنا النار الداخل في ان ستوكاج سي نورمال سي دونجورو. واحد لي زوبيراتور هادوما اللي يخدموا هاد لي زوبيراتور بريفي اللي يخدموا في هاد لي كي هادوما يتكيف كارو ولا قدام ستوكاج دو فيول سي تو افي نورمال كو كاين دونجي. داكو خاوتي. دونك بنادم يولي لعقلو ويرجع الحوايج دون لور كونتكست.